جاگہ میراکل گارڈن ایں، یا ہما پلانی باغ دبئی توکا۔ تو گندگا ئے مثلاً اے وڑیں ملک ءِ توکا چین گرمیں موسمی ءِ توکا پل اش انچو بنائینتگ کہ تو نہ گوشے گرم ایں۔ ادا تو اش سبزی ءَ، اش پلانی بوا، درستیں چیزاں وت حیران بے کہ گرمیں ملک توکا 40، 50 درجہ ءَ چونکائی یک ملک کہ تو سہی وڑیں باغے بنائینی، منی گرمیں موسم توکا۔ ما شمے چاران بیں، گندان بیں کہ مثلاً چی ہست چی نہیں ادا۔ یک روچے انشاءاللہ مئے ملک ہم آجو بی، بلکہ ہنچوش بی۔ درست چیز پل سر بنائینتگاں و زندگیں پل، ادا نقلی ہچ چیز نہیں۔ ہر چیز کہ بنتا، پل گلا بنائینتگش۔ تو وران بیں، چاران بیں کہ چی ہست۔ اے پدا دگہ یک منظرے شوق انت، پیل انت، پل انت، گلاب انت، بنائینتگ انت، اش وڑ وڑیں چیز تو چا شری ہمشیں کہ کس کسی کارا کار نہیں تو پچ گورا کنے نہ کنے۔ سیاہیں ہست، ادا اسپیتیں ہست، عرب ہست، عجم ہست، گجر ہست، ترک ہست، پنجابی ہست، بلوچ ہست۔ کسا کسی کارا کار نیست کہ تو چے کنگا ئے و چے نہ کنگا ئے۔ اے امارات ایئرلائنز ءِ جہازے یا بالی گراب انت بنائینتگ ءُ پل سرا۔ سرسبز و چو شاداب انت دنیائے دگہ کہچر۔ اپسوز کہ مدام سہریں ہونان انت بلوچستان۔ پل کرتگ ہزار رندا ڈنگاں چہ ہمے زیدان و انگت ہم دگہ ڈنی دستان انت بلوچستان۔ میراث نہ انت میر و سردار و نوابانی، جہگیر پہ وتی سولیں بچانی بلوچستان۔ دل بیتیں چہ پیم راضی واجہ ملا چہ تئی وازاں، وہدے کہ منی دین و ایمان انت بلوچستان۔ شاباش ایں ہمے حکومت مردماں و ہمے ملک راج مناراں کہ ملک اش اے وڑا سبز و آباد کرتگ کہ تو بہ عنوان یک ڈنی مردم یک آئے، بلے تئی دل چہ گل ءَ بال بی۔ تو ملک توکا بغیر وشی دگہ چیز نہ گندے، نوں چے برسی پہ آ مردماں کہ ملک ءِ جند ءِ باشندہ انت، ملک نیشنلٹی ءَ گون انت۔ جنتی۔ سرسبز و چو شاداب انت دنیائے دگہ کہچر۔ الم سمبہیت روچے، یک روچ مئے ملک انچو بی و رژنی عیدے روک کنت ساہ انشاءاللہ۔ بلے ہما وہدہ کہ ما اش غلامی ءَ در بیائیں۔ وہدے کہ غلام، غلام چمدار تی ملک ہچبر شر نبی، ملک اگر شر بوت مروچی، وت واجہی ءَ، وت آجوئی ءَ۔ اے جاگہ یک ریکستگے، ادا ریکو بغیر ہچی نی۔ آپ یا وڑی نک تو بگوشے، ریک حتی سنگ، ڈوک، کوہ، کوہستگ ادا سک کم ایں۔ بلے ہمے ریک توکا تو اے جاگہ کائے تو اصلاً سٹی توکا، شہر توکا اے چیزا احساس نہ کنے کہ ملک ریکی سرا اے وڑیں چیزے اش بنائیں۔ تو مئے ملکا آپ ہا، شریں ویدر ہا، ہوا ہا، شریں موسم ہا، کوہ، ڈل، ڈوک، سنگ، چار فصل مارا ہا۔ بلے مئے ملک ءَ یک دراچے چہ روڈ سر ءَ در کناں، ہائی روڈ ءَ کشنت، اود ءَ کشنت، پدا آپ نہ بی، مری۔ ریکی، ریکی توکا اے وڑیں سبزیں جاگہے جنت ایشاں جوڑ کرتا۔ 45، 50 درجہ سانتی گراد توکا۔ وت عجیب بے۔ و ہر چینکہ کہ مثلاً تو شری ءَ بگوش اے ملک ءَ، انگت ہم تو کم گوشتہ۔ بس مردم ءِ چم چارگ ءَ چہ سیر نہ بنت، دم براں۔ بلوچستان۔ بلوچ ٹیوب پہ بلوچاں جنگ بوتا و بلوچ چینل مروچ ما آتکگ یو اے ای ءِ، یک یو اے ای ءِ امارات ءِ وشترین جاگہاں پل و گلانی باغ ایں، میراکل گارڈن نام سرا۔ و اے چینل ءَ ہر وہد ءَ رندگیری بکنیت، سبسکرائب کنیت، شمئے جند ءِ واسطہ ایں، شریں چیز شمارا پیش دارگ بی، بلوچی ساز، زیمل، کلچر و گرد و گول ہر کجا کہ روگ بی۔ و مئے مراد واہگ بلوچی، بلوچی زبان، بلوچ، بلوچستان، اے چیزانی دیما برگ ایں۔ امیت کنیں کہ شما مارا رندگیری کنیت، سبسکرائب کنیت و ایدگہ وتی دوست و سنگت و ہمبل و ہمراہاں مئے چینل ءَ پجار کنائینت و معرفی کنیت۔ منتواروں۔ افسوس کہ مدام سہریں ہونانیں بلوچستان۔ پل کرتگ ہزار رندا ڈنگاں چہ ہمے زیدان و انگت ہم دگہ ڈنی دستانیں بلوچستان۔ یکے مستریں چیزاں کہ ملک اے وڑا شرتریں ملک ہست دنیا توکا، بلے اے ملک پرے جاگہ رسینتا تپاکی ایں۔ ہپت دانک امارات یا اسٹیٹ ایں ادا، بلے یک تپاک اگہ دورا دورا چنڈ چنڈ بار بار بوتیناں، ہچ وہدے اے شری ءَ چی ءَ نہ رستگ انت۔ رستگ انت اے شریں جاگہ دنیا توکا مرچی وتی تپاکی۔ اگہ مئے سئیں بہر ہم ہور باں، گڑا ہمے واجہ کہ اے ملک ءِ سرزمین ہدابند مئے چمدار نیازمند باں، پرچا کہ مئے سرزمین ہزاراں بر اشتہ و وشتریں، پرچا آرا موسم ءَ آرا درستیں ہستی و ہزانہ ہستاں۔ و تنہا ٹک زمین دنیا سر کہ آئی گنج و ہزانہ تنی وہدی در نیاتکگ انت و دنیا توکا نہ برتگ انت، تاراج نہ کرتگ انت بلوچستان۔ و یک روچے ما تپاک ببیں، من شمارا کول دیاں کہ مئے ملک ہزارانی ہزار سر اشی ملک ءَ وشتر بی، بلے ہما شرط ءَ کہ مئے ملک راج واجہ، مئے ملک حکومت گردینوک تپاکی ءِ لوٹوک ہدابند، من انچو کہ ملک ءِ واجہ شیخ زاید ءَ ہپتیں امارات و اسٹیٹ یک ہور کرتگاں، یونائیٹڈ عرب امارات نام سرا ہپت ملک، ہر یکے وتی حکومتی ہستیں، ہر یکے وتی جدائیں شیخ ہستیں، بلے یکیں بیرک چیرا ایں، یکیں زر ہدابند ایں، یکیں پوج و لشکر زبان درست چیزش یکے۔ تپاک انت۔ پل کرتگ ہزار رندا ڈنگاں چہ ہمے زیدان و انگت ہم دگہ ڈنی دستان۔ و یکے دگہ اشی ملک شری و وشی ہمے چیز انت کہ ادا کسا کار نی تئی بلوچی ءَ، تئی گجری ءَ، تئی سیاہی ءَ، تئی اسپیتی ءَ، تئی مسلمانی ءَ، تئی گوری ءَ۔ بس ادا تئی انسانیت ضرورت انت۔ تو انسانے بوت ئے، تو ملک رول و قانون نہ پروشتاں، گڑا کس ءَ تئی کار ءَ کار نیت۔ وہدے کہ تو انسانے ئے، کس ءَ تئی دین ءِ سرا، کس ءَ تئی ریلیجن سرا، کس ءَ تئی قومیت سرا، کس ءَ تئی زبان سرا و کس ءَ تئی رنگ، پوست و چہرہ سرا کاری نی۔ تاں وہدے کہ تو رولانی پابند ئے، تو وہدے کہ تو دگہ انسانی انسانیت ءَ ضائع کنگ ءَ نہ ئے، کس تئی حق ءَ وارت نہ کن و کس ترا گوشت نہ کن ہچ چیز۔ میر و سردار و نوابانی۔ نوں اپریل ماہ یکے گرمتریں ماہان انت سال توکا، بلے ادا اے جاگہ کہ تو کائے ترا گرمی انکہ احساس نہ بی۔ بس کہ آپ انت، سبزی انت، پل انت، گلاب انت، منظراں شما وت گندگ ءَ ات، دیمترا چاران اش کنیں۔ دل بیتیں چہ پیم راضی، واجہ ملا چہ تئی وازاں۔ مروچی ما شما میراکل گارڈن چارت۔ امید کناں کہ شمارا دوست پسند بوتا۔ انشاءاللہ لائک، سبسکرائب، کامنٹ ہمراہ و مردمانی واسطہ راہ دیگ ای ویڈیو ءَ بے یاد مہ بیت۔ شمئے ہمراہداری مزنیں دلبڈی۔ انشاءاللہ تا دگہ دپ گپ گلگداری ءَ پاکیں ہاوند ءِ میار بات۔ شاداب انت دنیا ءِ دگہ کہچر۔